کافی ݙیہاڑ تھی ڳئے بھرا، تہاݙے چینل دا ولاگ اپلوڈ کیتے ڳئے۔ ہݨ میں شروعات کرینا پیا، بسم اللہ کر تے شروعات کرینا کوٹ پاوݨ کنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تے پہلے تے میں کمنٹ اے ݙسا ݙیاں اڄ میں کیویں لڳدا پیا، بھئی سوہݨا لڳدا پیا کہ لڳدا، کیونکہ بھرا تہاݙا پہلے کنوں کافی چٹا تھی ڳئے۔ چیک کرو۔ باقی سنگت لو you تھی ڳیا، بھرا تہاݙا ویندا پیا کتا پور سادات۔ تے ݙوجھی خوشی ہے، یعنی کہ ݙو ترائے چینل میرے بݨ چکے نے۔ ہک تے فنی ویڈیو آسن، کرائے ولاگ بݨینا پیا، اے آسی ویلا مدثر۔ جنہیں جنہیں میرا چینل سبسکرائب نہیں کیتے، جلدی جلدی کر کے سبسکرائب، ویڈیو کوں لائک تے اچھا جیہا کمنٹ۔ کتا پور تے میں وینے پئے، میں پہلے اپݨی گݙی کوں چمکا گھناں، ݙیہدے پئے ساری مٹی ہے۔ اے چیک کرو، مٹی ہی مٹی ہے ساری، ݙیہدے پئے وے نا۔ کیویں ہتھ مارا مٹی صاف تھی ویندی۔ پہلے میں گݙی چمکا گھناں، کیونکہ سارا مٹی نال موٹر سائیکل سارا بھرا ودے۔ تے پہلے میرے چینل کوں سبسکرائب کرو چا، کیونکہ کافی ݙیہاڑاں بعد اڄ میں ویڈیو اپلوڈ کریساں۔ ہائے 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 ہائے، ݙیکھ کتنی چس آندی پئی، گݙی چمکدی ݙیکھ۔ اے چیک کرو، ہݨ کہیں نہیں مٹی۔ گھم گھما کے پہنچ چکے میرے ماموں ہوراں دے گھر، ݙیہدے پئے۔ ہݨ بس اندر بھا ٻلدی پئی ہے، میں پالا سکینے۔ ماموں میرا گھر بھا ٻالی کھڑے، ݙیہدے پئے۔ بس بسم اللہ کر تے پالا سکینے، اݙوں ماں میری آندی پئی۔ ابھی مزہ آئے گا نا۔ یار سردی ٻہوں زیادہ ہے تے کتا پور سادات۔ ہݨ فی الحال میرے ماموں دے گھر موجود ہے۔ میں کہ اے ماموں وغیرہ نے ڈھانڈے ݙکھا گھناں تہاکوں میں۔ یار ٻکریاں کھڑیاں، ایݙوں اے ڳاں کھڑی ہے، ٻچہ ہے، پتہ نہیں ٻچی۔ اے میرے ماموں دے ݙنگر ہن۔ چیک کرو، سردی کنوں کٹھے رکھے کھڑے۔ سردی لڳی نا، ایں واسطے کٹھے رہ ڳئے۔ چیک کرو۔ اے سامݨے بھاݨا ہے، ایݙوں نال ٹوکے والی مشین ہے۔ میرے ماموں تے امی میری اندر ٻیٹھن، گپاں شپاں لیندے پئن کوئی۔ ایݙوں اے ٹوکے والی مشین کھڑی ہے۔ ݙیکھو ٹوکے والی مشین تے پکھا لڳیا پئے کہ ڳاں ٹوکے کوں گرمی نہ لڳے۔ لیکن فی الحال تے ہݨ سردیاں، حال ہی سب گرمی دی لوڑ ہے، گرمائش دی۔ اوندے بعد ویر پہنچ چکے میرے ماموں ہوراں دے گھر دی چھت تے۔ تے سولر پلیٹ آئی لڳیاں ہن۔ ایݙے ݙیکھو۔ چھت اتے ہک کمرہ بݨایا ہے ݙاڈھا عمدہ۔ میرے ماموں ہوراں دا گھر ہے کتا پور سادات نال 160 چک ہے اتھے۔ ایݙے ترے چار ڈشاں لڳیاں ہن، چیک کرو۔ اے سارا کجھ میرے ماموں محنت کر تے آپ دی حلال دی کمائی نال تے حلال دی روٹی نال بݨایا سی۔ ݙیہدے پئے وے۔ اے سارے میرے ماموں دی محنت نال ساریاں چیزاں بݨیاں ہن۔ ویسے ویر میرے ماموں دی ہمت ہے، انہیں اپݨی یعنی کہ کمائی نال ٻہوں کجھ بݨا کے کچا گھر۔ کتنا پیارا گھر بݨایا ہے۔ انہیں تلے ونڄ میں تہاکوں لک ݙکھینا گھر دی۔ سارا کجھ میرے ماموں نے اپݨے ذاتی پیسے نال بݨایا سی۔ آکھݨ دا مقصد اے ہے کہ میرے ماموں دے امی ابو نے کئی شے کائنی ݙتی تے سارا کجھ کرا گھر زمین وغیرہ ہے ماموں میرے آپ دے پیسے نال بݨایا۔